جلال چانڊيو ڏهه آگسٽ 1944 ڌاري تعلقي موري، ضلعي نوشهروفيروز جي هڪ ننڍڙي ڳوٺ هڙپال جي هٽ ۾ حاجي فيض محمد چانڊيي جي گهر ۾ جنم ورتو. جلال چانڊيو هوش سنڀاليو ته گهر جو ماحول مالوند ماڻهن وارو هو. ٿورو وڏو ٿيو ته جلال جي والد فيض محمد کيس درسڪو ڪم سيکارڻ لاء مورو ۾ هڪ استاد وٽ ڇڏي آيو. پر جلال چانڊيي جو درسڪو ڪم ۾ دل نه لڳو. اتي پيو مختلف فنڪارن جا ريڊيو ۽ ٽيپ رڪارڊ تي ڪلام ٻڌندو هو. جنهن سبب سندس ڌيان ڪلام ٻڌڻ ڏانهن وڌيڪ هو ۽ پرايا ڪپڙا سبڻ بجاء خراب ڪندو هو. استاد جي مارڪٽ سبب اچي اتان به بيزار ٿيو. ۽ ڳوٺ واپس اچي مال چارڻ لڳو. مال چارڻ دوران جهنگ ۾ ٺڪريون ۽ ڪاٺيون کهي پيو وڄائيندو وتندو هو. جهنگ ۾ ڳائڻ وڄائڻ وارو شوق سندس وڌي ويو. مال چارڻ سان به دل نه لڳي. جنهن سبب کيس اتي به پيا دڙڪا ملندا هئا. پر سندس کي سنگيت سان عشق ٿي ويو. سنڌي سنگيت کي پاپولر عوامي رنگ ۽ مقبوليت ڏيارڻ ۾ جلال چانڊيو بنيادي ۽ بي مثال ڪردار ادا ڪيو. 70 جي ڏهاڪي دوران جلال چانڊيو سنڌي موسيقي ۾ جيئن ئي متعارف ٿيو ته سندس منفرد اسٽائيل ۽ تخليقي ڏات وسيلي هڪ نئين عوامي سنگيت جي دور جي شروعات ٿي. جنهن جو اثر ۽ عروج لڳ ڀڳ ٽن ڏهاڪن تائين ڇانيل رهيو. سنڌي موسيقيء ۾ جلال چانڊيو هڪ نئين آغاز ۽ عروج جو دور آهي. سندس ڪڙڪيدار آواز، يڪتاري چپڙين جي وڄت، عوامي تصوراتي عشق، محبت جي جذبن ۽ جماليات سان ڀرپور اظهار واري شاعري کيس اهڙي ته شهرت بخشي جو هزارين پرستارن مردن توڙي عورتن لاء سنڌي موسيقيء جو هيرو ۽ سپر اسٽار ٿي اڀري آيو. پر سنڌ جي هن عظيم فنڪار جي حياتي جا ڏينهن ڏهين جنوري 2001 تي رات جو ساڍي ڏهين وڳي پورا ٿي ويا. جلال چانڊيو جي مک تي هڪ حسين مرڪ هئي. انهيء حسين مرڪ دوران هڪ هڏڪي ڏيندي جلال چانڊيو پنهنجو ساهه ڌڻي حوالي ڪيو. جلال چانڊيو جي وڇوڙي جي ڏينهن سنڌ جي هزارين گهرن ۾ تڏا وڇايا ويا. جنهن جو مثال سنڌ جي ٻئي ڪنهن وڏي فنڪار جي وڇوڙي تي نه ٿو ملي. هن عظيم فنڪار جي وڇوڙي کي اڄ 16 سال گذري ويا آهن. پر سندس عوامي مقبوليت ۾ اڄ به ڪا کوٽ ناهي ٿي. اڄ به سندس آواز جهرجهنگ ۾ گونجي ٿو، جنهن کي عوامي مقبوليت ملي ٿي.